سلام تعني هبلي ز خبركم من فتوات تخطاتلتي مدب سابوين تايمس لمون كم تلمودن الساعة الزحرنا لكم حد صرتن وانا ونزبلنا محابريتات حزنا لكم مسئنا لنا نسرنا يمكتالكم نعدم فلما قند نتاتهم نباهم كنبل كورات تخطاتلتنا نزقات امنا نايدم سساقم بيكرتا عند حتتنا قند نتاتهم كناسمعكم بأي تجيتاتشو ردا زمرحن نبعلو هزباويان حارنا تقرين دابل تسوع عكال دارقا كوينات الزعاوجة مجلس زرقح لهم زبت وسخون بشم هزباويان حارنا تقري ناب حقا ودب نمقيار عبجاف كم زبصحون تقيسو لهم كبير وترز ولد قدا خوين يركب بزرزر ان ملكة قدا خول يوم ابا اداراش حاول تسمعتات كبير عقرقر تفتيرهم من قال اتعقرقر انت ايو مسانا مستسالحون بزرزر كسمعوهم لايك كومنت شير سبسكرايب غورين زنقع سناي صانيتم لما عنتي أب حاولتي سماعتات مبلع عصر تخلت جوباء مالتن مكياد زي تجبر من قصقاص بزي تفلت مكنت بستل على أجرجر تي جوباء كم زي تقارص تجلسهم عبت عدراش زي ترخبو بركز ولا أكلات نت جوباء بسفحو زي ربشو انتقونهم بز مكنت تجوباء تتوقبل تجدد لهم أليكس بأيت جيتاتشو ردا زمرحن نبعلو هزباويان حارنا تقرين دابل زسوا حيلي لما عنتي الزرارابي زيتا بحاللو مجلس زرقيحو تكالاونة تقرين مفراسم زقبر كايد بتخوفري بهصوص تقطو يبالكبليوم نت مجلسو ها إلو الجمر نبعلو كم هزبي ودبن سرعة نجيرو زر إزالوم زي حقاو قجل دبرتين هافتن بيروكراسن تقري تقوصاصيرو تقرين هزبانه نايت جوجلن تلاختون نبرت غيرو بزي سخفن زبزبزه صر حدنت معرينت يكبل بتري يخصص بقالسن مسواتن حزب تግራይ ዝተጠረየ ተካል መፍራስን ትግራይ ተካል አልቦን ምግባር እናስር ዝመጽህ እንትኸውን ካብ ዝሐለፈ ዓመት ንነዘድማ በዝኸፈ መንገዲ አጠናኺሩ ቀጽሉ ይርከብ الزوجلة بورد محبر لمعات تقرأي TDM بناي بعلو حنقوات كادرتات النمم الأزجبرو زي توادة دفتنا كاب جوبعي تنياتات سفح زبالة تقامو قتيم هولو بزحات جوبعي تنياتات ونه نحد علي توجلة هرفان نمم لم عين الساتفن بمبال راح ريحهم وسيم اللوم والدبح وحات بمفرز جمرة جوجلة دبرتين تأمت كوكوزاتر بزي حقا من قدي تنكس عيسون ينكس أصلهم كابزي بمعصل نجزي يوم محدار تقرأي نمفرس نبعلو الكوريلو زصوع زي حقاو اخبكابه تشاريخو زفت سمو علوا منقستي جزي يوم محدار بعلوا سوغه نتاريخ حزب تقرأي زي متن نوري فصيمو يوم نزي نورم فصامه بالعلو تعززت سراوي تقرأي زتولعن زتواددن بمخانو سراوي تقرأي اي تقبلن نزي بمقوامن سراوي تقرأي بصفحات يبتن كمزلو اتمجلسي تقسم بزعبيلو سراوي تقرأي ون كبتنن كفرسن يقبر اللو كبل ون بتي ندكتور دبرزين قبر مكيل زمرة هزباويان حارنا تقرأي بتريخ اسس ازي علي توقج لم كابتكال حليفو قابل علي حزبنا بحفاش قابل علي دليت لوطي من اسيخ عم بفلاي كبيد تشفشف ما اسرتي مجويتي اتناخيرو زقصله بركز زبل من اسي تقرأي فحبتن أبيلهم أجرو نبز مرحو يبتنولهم زترفع من سيخ أنصار أزوج
ጉጅለ መላፍንቱን ይቃለስሎም ሎሚ ደማ ማሕበር ልምዓት ትግራይ TDM ንኸፈርስ ኣብ ጫፍ በፂሑ ይርከብ እዚ ብዘይካ ስልጣኑ ጉጅላዊ ረብሑ ስለ ህዝብ ጥር ትብል ተገዳስነት ዘይብሉ ጉጅለ ኩሉ ናይ ገንዘብ ምንጭ ዝበሃል ትካል ናይ ከተማ መሬት ትካል ንግዲ ማዕድን ወይ ካልእ ዕድል ፀንቂቑ ክቆፃፀርን ሕሉፍ ሓሊፉ ገበናቱ ዘቃልዕ መረዳታት መሊኡ ከጥፍም ድቃስ ኢኑሎም እዚ ጉጅለ ብተሓባባርነት ሓድሽ ፕሬዝደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ኩሉ ይሓልቦ እዩ ዘሎ ብፍላይ ድማ ኣብ ብርክት ዝበለ ገንዘብ ዝዘዋወረለን ትካላት ማለት እውን ቢሮ ማዕድን መሬት ከተማ ልምዓት ማይ ሃፍቲ እቶት ፋይናንስን ወዘተ ተቆፃፂሩ ብሰፊሑ ይሰርሕ ከም ዘሎ ይኸስስ ማሕበር ልምዓት ትግራይ ንምቁፅፃር ሰፊሕ ርብርብ ዝገብረሉ ዘሎ ምክንያት እውን በቲ ሓደ መዳይ ሃፍቲ ህዝቢ ትግራይ ንምቁፅፃር እንትኸውን በቲ ካሊእ መልክዑ ከዓ ብማለት ኣቢሉ ንመኸተ ዝተኣከበ ገንዘብ ካብ ውሽጢ ዓዲ እናኣከበ ናብ ማለት ዘእተዎ ወርቅን ጨርቅን ዝምልከት መረዳታታት ንምጥፋእ እዩ በዛ ኣቢሉ እውን ገበኑ ንምሕባእ እዩ በሌተናል ጀነራል ታደሰ ወረደ ዝምራሕ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ንህዝብን ትካላትን ብግቡእ ሓለዋ ኣብ ክንዲ ዝገብር ነዚ ኣጣጣይ ጉጅለ ኣሕሊፉ ሂብዎ ኣሎ ብጌታቸው ረዳ ዝምራሕ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ተዓፅዩን መፈናፈኒ ኣስኢኑ ዝፀንሐ ጉጅለ ደብረፅዮን ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ከፊቱ ዝሃቦ እንሆ ኣብ ትግራይ ኩሉ ዓይነት መንወሪ ተግባር ይፍፅም ኣሎ ክብል እውን እቲ መግለፂ ይጠቅስ ኣብ ውሽጥን ኣብ ደገን ዝርከብ ህዝቢ ትግራይ ትካልካ ንምሕላው ኣንጻር እዚ ፀረ ትካልን ትካላውነትን ዝኾነ ጉጅለ ተረኣል እቶም ማሕበር ልምዓት ትግራይ ከይፈርስ ኢሎም ኣብ ጉባኤ ማልት ኣትዮም ዝረባረቡ ዘለዎም እቲ ሓበሬታ ናብ ኩሉ ህዝቢ ትግራይ ንኽበፅሕ ብሚድያ ዝረባረቡ ዘለውን ጉድሳት ተጋሩ ልዑል ሞሳ ይግብኦም ማልት ማረት ትእምት ግዚያዊ ምምሕዳር ትግራይን ኩለን ከባባዊ ነፃ ማሕበራትን ናይ ተጋሩ መሰል ነፃነትን መሐለው ትካላት እምበር መዓንደር ሓደ ጉጅለ መላፍንቱን ክኸውን ክንፈቅድ የብልናን ህዝቢ ትግራይ ብሓፈሻ መንእሰይን ምሁሩን ድማ ብፍላይ ዝጀመርዎ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ ብዝተወደበ መንገዲ ብምትሕባር ብምምራሕን ትግራይ ናብ ዝለዓለ ዲሞክራሲያዊ ስርዓት ንምስግጋር ብኣይተ ጌታቸው ረዳ ዝምራሕ ህወሓት ንባዕሉ ናብ ፓርቲነት ዘሰጋግሮ መስርሕ እናዛዘመ ኣብ መወዳእታ ብርኪ በፂሑ ይርከብ ምስ ፀረ ምልክነ ፀረ ዓፈናን ዝኾና ውድባት ትግራይ ብምትሕባር ቃልሱ ኣሕይሉ ከም ዝቐፅል እውን በዛ ኣጋጣሚ ንመላ ህዝብናን ደገፍቲ ቃልሲ ህዝቢ ትግራይ ክነብስር ንፈቱ ጉጅለ ደብረፅዮንን ዋርድያታቱን ከዓ ዘይዛሪ ጉድኩምን ጥፍኣትኩምን ማሕበረሰብ ዓለም ብፀሓይን ቀትርን ይዕዘበኩም ኣሎ ፀረ ሰላም ልምዓት ረሃዋ ትግራይ ህዝብን ምዃንኩም ፈታውን ፀላእን ብቁሉዕ ይከታተለኩም ኣሎ ኣብ ውሽጢ ዓድን ኣብ ደገን ዘሎ ህዝብና ብሓፈሻ ድማ ለውጥ ዝደሊ መንእሰይ እውን ምሁር በዓል ሃፍቲ ዲያስፖራ ትግራይ ድማ ብፍላይ ኣንጻር እዚ ዓሊታዊ ጉጅለን ዋርድያታቱን ሆኢሉ ክልዓል በዛ ኣጋጣሚ ፃውዒትና ነቕርብ ዝምልከተኩም ተቆፃፀርቲ ሲቪክ ማሕበራት እውን ኣብ ልዕሊ ማለት ዝግበር ዘሎ ቀይዲ በተክ መንገዲ ብዝግባእ ተረዲኹም ብእዋኑ ሕጋዊ ስጉምቲ ብምውሳድ ማልት ኣብ ምድሓን ሓላፍነትኩም ክትዋፅኡ እውን ንፅውዕ ፕሬዝደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ እውን ብተመሳሳሊ እዚ ዘይሕጋዊ ጉጅለ ኣብ ልዕሊ ትካል ትግራይ ዝገብሮ ዘሎ ኣጥፋኣይ ኣካይዳ ጠጠው ከብሎን ሓለዋትን ድሕንነትን ትካላት ክሕሉ ኣጥቢቕና ንሓትት ዘላለማዊ ክብሪ ንሰማዕታትና ማእኸላይ ኮሚቴ ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ 19 ሚያዝያ 2017 ዓ.ም ብኣቆፃፅራ ገዝ ኣብ ዘርግሖ መግለፂ